منهنجي محبوب مصطفيٰ جو ميلاد جو شان نرالو آ، پيرن جي پير دستگير مهوء جو ٻچڙو آ. اي قادري توکي مبارڪ آ. قادري مبارڪ ٿي. دستگير جو در اهو مليو ٿي جو اولياء الله. سردار علي شاهه عرض ڪري، دستگير جو شان ته نرالو آ، پر دستگير جي مريد سان قادري سان به بغض نه رکجان. ها، قادري سان به بغض نه رکجان. ڇو ته منهنجي مرشد سهڻي دستگير فرمايو، جي منهنجي قادري سان بغض رکي، ست پيڙهيون ان جو نسل به سکيو ٽڪر نه کائيندو. ست پيڙهيو، ست پيڙهيو، ان جو نسل سکيو ٽڪر نه کائيندو جيڪو قادري سان اچائيندو. قادري جو خيال ڪندو ڪر، متان تون قادري کي نڌڙڪو سمجهين. قادري نڌڙڪو نه ٿي. قادري نڌڙڪو ناهي، متان تنهنجي ليکي ته ائين. علي بن هيتي ڏيهاڙي پيرن جي پير دستگير دربار ۾ آيو. ڇو ته ولايت منهنجي مرشد سهڻي دستگير جي هٿ ۾ آ. ها رب پاڪ پاور ڏئي ڇڏيو آ. علي بن هيتي جڏهن جو منهنجي مرشد سهڻي دستگير جي دربار ۾ آيو ته هڪڙو نوجوان خوبصورت حسين ليٽي پيو ڇڙيون پيو هڻي. جڏهن علي بن هيتي کي ڏٺي ته پيرن تي ڪري پيو ته يار مهرباني ڪر هاڻي تون ئي هڪڙو آن. مون کي بچائڻ وارو نه ته باقي هاڻي منهنجو ڪم ويو. ڇا ڳالهه آ جو دستگير ناراض ٿي پيو آهي. پيرن جو پير دستگير ناراض ٿي پيو آهي. هائو پيران پير دستگير دربار ۾ آيو عرض ڪئي ته سهڻا هو نه جيڪا ته نوجوان آ ان کان غلطي ٿي وئي معاف ڪريس. پيران پير دستگير فرمايو علي تون جيڪا ته مون کي چوين ٿو شفارت ڪرين ٿو مان تنهنجي ڪري معاف ڪيومانس هل. چيس معافي ٿي وڃ. علي بن ابي چوي ٿو جيئن جو مان چيومانس اچي ته توکي دستگير معافي ڏني. اٿي بيهي رهيو. ان صحن مان ٻاهر نڪري علي بن ابي چوي ٿو مان ڏٺومانس پنهنجي هٿن جي زور تي اڏامڻ لڳو. اڏامندي اڏامندي هليو ويو. هليو ويو. مون حيرانگي ۾ اچي ويم. اچي پيران پير دستگير جي دربار ۾ عرض ڪيم، سهڻا! ڏيو خبر هن کي ڇا جي ڪري ناراضگي ٿي پئي؟ پاڻ فرمايائون، هتان بغداد شهر جي مٿان اڏامندو پيو وڃي، دل ۾ ارادو ڪيائين ته مون جهڙو ولي هتي ڪو نه هوندو، مان دستگير ان جي ڪري هن کان ولايت کسي وتم، جي تون نه وٺي ڏينس ها ته هن کي ڪو نه ڏيان ها. دل ۾ ارادو ڪيائين. پوء سردار علي شاهه عرض ڪري، هي اهو پيرن جو پير دستگير ٿي، هن سان هن جي مريد سان به نه اڇا.